چيلار جو چريو ليکڪ، ڪاڪو ڀارومل عمراڻي پنهنجي ڪتاب ٿر ٿر اندر ٿاڪ ۾، ڪارونجهر جي ڪور مان اڀرندڙ سج جهڙي سهڻي فنڪاره فوزيه سومرو جيڪا پنهنجي آواز جي روشني جا ڪرڻا پوري دنيا ۾ پکيڙي وئي، تنهن جي ڪوئل جهڙي ڪٺ تي پنهنجي ڪويتا جي رليء ۾ قلم جي سوئيء سان لفظن جون ڪنگريون هن ريت سبيون آهن. فوزيه سومرو جي آواز ۾ ٿر جو لوڪ گيت اٽو مليندي ٿرياڻي ٻڌندي آهي ته اٽو ڳوهڻ جي لاء پاڻيء سان گڏ لڙڪ شامل ٿي ويندا آهن. فوزيه سومرو جو آواز ٻڌي ٻيلڙو کڻي لڳندڙ ناري به گهونگهٽ کي سوري چني جو هڪ پلئه وات ۾ ڏيئي آڏي ڏسبي اڪير مان ٻڌڻ بعد ئي رواني ٿيندي آهي. اسر ويلي ڪتابڙا هٿن ۾ کڻي ٿر جي جديد ڪوچن ۽ کيکڙن ۾ ور وڪڙ ڀٽون اڪري ايندڙ نوجوان به فوزيه سومرو جا مشهور ٿيل گيت گنگنائيندا درس گاهن ڏانهن ويندا آهن. فوزيه سومرو جي آواز جو جادو ٿر جي سگهڙ وٽ پيل ست سري ڳجهارت بڻجي ويو آهي، جنهن کي ڪير به اڄ تائين ڳولي نه سگهيو آهي. جڏهن به ٿر تي ڪڪر ڪارونڀار ڪري ورندا آهن، تڏهن مور جي ٽهوڪن سان گڏ فوزيه سومرو جو ملهاريء ۾ ڳايل سانوڻ من ڀانوڻ جا گيت ڀٽن ۾ گونجي پوندا آهن. اهي رت ري رو، تون نه آيو ري سرهامڻ لونبيو جاء. هن ميگهه ملهار جي رت ۾ تون نه آئين هي سانوڻ وسيو وڃي ٿو، هي سانوڻ وسيو وڃي ٿو.